السلام علیکم، میݙا ناں شاہد نذیر، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل ایس این۔ اڄ دی ویڈیو ٻہوں ہی خاص ہے۔ اڄ دی ویڈیو تہاکوں ݙسیندے ہیں کہ چاولاں دے پاݨی دا کیا بند کرݨ the time تھی ڳئے یا کائنا۔ آؤ تہاکوں وزٹ وی کرویندے ہیں چاولاں دا تے ݙسیندے وی ہیں۔ ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب ضرور کر گھنو۔ ولا کرنے شروع ویڈیو۔ ڄل کے ݙیہدے ہیں چاولاں دے وچ پاݨی۔ چاچو ہوݨی کوں میں آکھیا ہئی پاݨی ٻہوں ہے پیا، تساں ݙیہدے پئے وے ݙیکھ چاولاں دے پاݨی کھڑے تھیا۔ تاں او آہدن چاولاں دا ہک دفعہ پاݨی ݙیکھ گھنو ولا تھوڑا نہ ہووے، مطلب کھٹ نہ ونڄے، کیونکہ ایں ٹائم چاول ہوندن ان دے اتے، ان دا مطلب ہوندے داݨا پکݨا۔ ݙیہدے پئے وے سارے چاول نسر چکن، جیکوں آہدن داݨا پکڑیندے پئن۔ ایں ٻنے نال تاں چکڑ ہے پئی، اڳلے ٻنے نال ݙیہدے ہیں۔ ݙیہدے پئے وے چاولاں دا مطلب سٹا تیار تھیا ہے اکثر اکثر۔ کتھائیں کتھائیں چاول جیڑھے نا پکے کھڑن۔ وچ ݙیکھ۔ اے ݙیہدے پئے وے دوستو، کھیر آلی کار ہے پیا۔ آؤ تہاکوں ݙکھیندے ہیں چاولاں دا پاݨی کیڑھے کیڑھے کیاریں چ کائنی۔ آپ وی ݙیہدے ہیں، وزٹ کرݨے پئے۔ ݙیکھو ایݙو ڳنے وی تیار ہن پئے ماشاءاللہ، ٻہوں ہی زبردست۔ اڄ تھوڑی گرمی زیادہ ہے پئی دوستو، کیونکہ تھوڑے تھوڑے بدل وی آئے ودن، تساں ݙیکھ سڳدے وے۔ بدل ایں قسم دے آئے ودن جو بارش آوݨ دے امکان نہیں لڳدے۔ دوستو، ایں کیارے دا پاݨی بالکل وی مطلب ہے سکا کھڑے۔ چاول تیار ہن پئے فل، ایندے وچ تھوڑا تھوڑا پاݨی ہے پیا۔ ایݙو والا وی گزارا کرن ہے۔ ساݙے علاقے دا مطلب موسم رونقاں ٻہوں زیادہ ہن پیاں کہ سارا سرسبز علاقہ ہے پیا۔ ڳنا ہے پیا، چاول وی ہن، کپاہ دی فصل وی ہوندی ہے اتھاں، تل وی ہوندن۔ سورج مکھی اپݨے موسم کوں ہوندی پئی رہݨی، ایں موسم وچ جیڑھے فصلاں ہن پیاں تاں تل ہے پیا، مونگا وی ہئی کپیج ڳئے، تے چاول دی فصل ہالے تیار، مطلب فل کائنی، اونویں ماشاءاللہ تیار ہے پئی۔ تھوڑیاں ݙیہاڑاں ہن، مطلب 10، 12 ݙیہاڑاں ہن پیاں، انہیں کنے بعد چاولاں تے مشیناں کٹائی تے شروع تھی ویسن۔ ݙیہدے پئے وے، آوندا اتھوں میں ٻدھ ڳیا ہمی، کیونکہ ایندے چ پاݨی ہے پیا ایݙو، لیکن ایں جاہ تے کائنی، اُچیں جھیں تے کائنی پیا، جھکیں جھیں تے کھڑے تھیا، جھکاں چ کھڑے۔ مطلب جیڑھی جاہ کوں اساں کھوہ آہدے ہیں، کیارے دا مطلب کئی پاسا اُچا ہوندے، کئی پاسا جھکا ہوندا پیا رہندے، تاں اُچے پاسوں پاݨی کائنی۔ اتھاں وی ݙیہدے پئے وے، وندے دے سامݨے پاݨی کھڑے تھیا تے اُچا آلی جاہ تے کائنی۔ تے ڄل کے چاچو جی انہاں نال مشورہ کرنے ہیں تے انہیں کوں چاولیں دا حالات وی انہاں نال شیئر کرنے ہیں، پاݨی دا حالات، مطلب کیا سسٹم کروں۔ کجھ کیاریاں دے وچ پاݨی ہے پیا، جیڑھے اتوں والے ہن پئے، جیڑھے ہیٹھوں والے ہن، انہاں چ پاݨی مطلب ٻہوں گھٹ ہے پیا، پورا پاݨی کائنی پیا۔ ایں کیارے دا پاݨی ایندے وچ ویندا کھڑے، تھوڑا تھوڑا سمدا کھڑے۔ تاں انہاں نال مشورہ کرنے ہیں۔ ݙیہدے پئے تساں چاول بالکل ہی ایں کیارے دے تاں ماشاءاللہ بالکل ہی پیلے تھی چکن، سری بݨائی کھڑن بہترین۔ تساں ݙیہدے پئے دوستو، اے بالکل تیار چاول تھی ڳئے۔ کتھائیں کتھائیں فل تیار ہے، کتھائیں کتھائیں مطلب گزارے لائق تھیا کھڑے۔ دوستو، سارے چاولاں دا وزٹ کرݨ کنے بعد اساں آ ڳئے ہیں ٻاہروں رستے دے اُتے، پٹڑی اُتے۔ ہݨ ڄل کے ونڄ کے چاچو نال مشورہ کرنے کہ کیا او آہدن۔ اڄ میں پہلے پہلے اپݨی تصویر شو اس ڳالھوں نہیں کیتی کیونکہ میݙی تھوڑی لک خراب ہے پئی اڄ، کیونکہ میکوں ݙوجھی ݙیہاڑ ہے بخار تھی ویندے۔ بخار تھیوݨ دی وجہ کنے میں اس ڳالھوں صحیح کنڈیشن اپݨی کائنی بݨائی۔ دوستو، اڄ دی ویڈیو دا اتھائیں کرنے اینڈ۔ امید کرنے کہ ساݙی ویڈیو تہاکوں اچھی لڳی ہوسی۔ اگر ساݙی ویڈیو اچھی لڳی ہے تاں ساݙے چینل کوں سبسکرائب ضرور کریسو، نال بیل آئیکن کوں وی دبا ݙیسو، شیئر کریسو، کمنٹ وی کریسو۔ شکریہ۔